ول پتہ لڳسی آ، اماں دی جدائی دا حال کیا ہوندے، بابے دی جدائی دا درد کیا ہوندے۔ او میرے پاک نبی دے غلامو، کتنا پیار ݙیوݨ والیاں ہستیاں پیو ماء دیاں۔ میرے پاک نبی دے غلامو، تساں ݙٹھا ہوسی، اوئے قبلہ، اڄ جناب پیو پتر کوں سݙ مارے، پتر آہدے، بابا میکوں سکول کنے دیر پئی ہوندی ہے، بابا میکوں کالج کنے دیر پئی ہوندی ہے، بابا میکوں ڈیوٹی کنے دیر پئی ہوندی ہے۔ مسلمانو، پاک نبی دے غلامو، ایہا دھی تاں ہوندی ہے، جیکوں پتہ ہوندے، میݙے بابے سویرے کیڑھی دوائی کھاوݨی ہے، میݙے بابے شام کوں کیڑھی دوائی کھاوݨی ہے، میݙے بابے ݙوپہریں کوں کیڑھی دوائی کھاوݨی ہے۔ اڄ انہاں دھیاں نال وفا نہیں کریندا۔ اے کیہو جیہا باپ ہے جیڑھا خود اپݨیاں دھیاں کوں مویا لکھوا کے جائیداد پتراں دے ناں کرائی ٻیٹھے؟ اللہ دا واسطہ ای، اے جیݙا ظلم نہ کر، نہ تاں نبی متھے نہ لیساں۔